کیویں لائی پئی؟ ہاں سئیں، کلو 50 دا، ادھا کلو 30 دا سئیں۔ ادھا کلو 30 دا۔ کیوں ساکوں صحیح صحیح ݙے، کلو ݙے۔ ہاں سئیں، کلو 50 دا۔ ایہو چیک کریں، ایہو مٹھو چھوٹیاں چھوٹیاں سٹیندے نا، مطلب پراݨے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد طارق شاہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو، وسیب دا ماݨ طارق شاہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے فضل نال میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اڄ دا ساݙا سوہݨا ولاگ ہے جیڑھا اساں موئے فقیر ڄلدے پیوں تے راہی ٹائم صرف بچ گھنٹہ ڳئے، گھنٹے توں پہلے پہلے اساں جیڑھا موئے فقیر پہنچݨے، کیونکہ ہک پورا تھی ڳئے۔ مٹھو بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہک تھی ڳئے، 1 تے 40 منٹ تے آپاں اتھاں پہنچݨے۔ سونا ہر ہک تے حرام ہے، کوئی سونے دی انگوٹھی مرد پاوے حرام ہے، حرام ہے، حرام ہے، نہیں پا سڳدا جے زیادہ پیندے۔ سونا تے ریشم میری امت دے مردیں تے حرام ہے، لیکن محبوب دا اختیار تے ݙیکھ، عمر فاروق کنگن چوائے تے سراقہ بن ماشاءاللہ، ݙیہدے پیو سو، اے جیڑھی رونق ہے، اے جمعے توں بعد دی رونق ہے۔ جمعہ تھی چکے، ماشاءاللہ، الحمدللہ، جمعہ نماز تھی ڳئی ہے۔ جمعہ نماز توں بعد دی جیڑھی رونق ہے، او ایہا ہے جیڑھی کہ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فائنلی دوستو، ݙیہدے پیو سو، اساں جمعہ نماز پڑھ تے اے رجب دی دکان تے آئے کھڑے ہیں، جو کہ تہاکوں پتہ وی ہے رجب کون ہے۔ اے ݙیہدے پیو سو، اے رجب ہے، اے اساں کھڑوں، اے میرا یار مٹھو کھڑے۔ مٹھو بھائی، ٻیا سݨا۔ ہݨ جمعہ نماز پڑھ گھدی سے، الحمدللہ۔ تے ہݨ اساں جمعے کوں کجھ کھاندے پیندے ہیں تھوڑا دیر، تے جیڑھا کوئی ماحول ہوسی تہاکوں او وی ݙکھیسوں۔ ماحول، اڄ کوئی منتیں والے وی آئے ودے ہوسن، جنہاں دیاں آساں مراداں پوریاں تھیاں ہوسن منتاں، تاں لنگر وی ہوسی تاں او وی کھوسوں، نہ تاں ساکوں اے جلدی اساں ولا۔ ٹھیک ہے رجب جی، ماشاءاللہ۔ کݙے ڄلوں ہݨ؟ کیویں لائی پئی؟ ہاں سئیں، کلو 50 دا، ادھا کلو 30 دا سئیں۔ ادھا کلو 30 دا۔ کیوں ساکوں صحیح صحیح ݙے، کلو ݙے۔ ہاں سئیں، کلو 50 دا۔ ایہو چیک کریں، ایہو مٹھو چھوٹیاں چھوٹیاں سٹیندے نا، مطلب پراݨے۔ اڳلے جانے کی تے کراڑیاں ہوندیاں۔ ہک کھا دی کراڑی ڈاٹے۔ بھلا۔ ہک کھا جا توں۔ کراڑیاں والا توں ݙیکھ۔ ہک کھا جا نا توں۔ ارے کراڑیاں۔ مٹھو قسم نال کراڑی ہے یار۔ ٻئی چیک کر ݙیکھ۔ بس صحیح ہے، صحیح ہے۔ فائنلی اساں جیڑھا ڳنڈھیریاں گھنوں تے ہݨ ڳنڈھیریاں گھنوں تے گھن ایسے تے ہݨ اساں کھمدے پیوں، کراڑیاں زٹ ہن یا پتہ نہیں کیویں ہن، کیویں ہن، مثالاں وی اساں مزے نال لوائے تے۔ اتوں موٹر سائیکل والا سٹینڈ ہے، سٹینڈ، جتھاں موٹر سائیکل کھڑے تھیندے نا مٹھو بھائی۔ فائنلی دوستو، ݙیہدے پیو سو اساں دربار موئے فقیر توں واپس آ ڳئے ہیں تے اتھاں چھوارے گھندے پئے۔ او سئیں خیر ہے، ٹھیک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ تاں اساں جیڑھا نا اتھوں چھوارے گھدے سے جو کہ 30 روپے پا چھوارا۔ اے اساں ہیں ٹائم کتھاں آئے کھڑوں، خیرپور صدر جو کہ علی پور چوک ہے، تے سامݨے کرائے تے موٹر سائیکل اتھاں ملدن لڳاتار۔ تاں ٹھیک ہے، ہݨ اساں جیڑھا بازار تے ڄلدے پیوں، اڳلا ماحول تہاکوں اڳی تے ݙکھیسوں۔ فائنلی دوستو، ݙیہدے پیو سو اساں اے جیڑھا نا ہیں ٹائم اپݨے گھر جنگل دے وچ موجود ہیں پئے، ایویں نا مٹھو بھائی؟ جی ہاں سئیں، جی ہاں۔ تے اساں موئے فقیر وچوں جمعہ پڑھ تے ولا واپسی گھر آ ڳئے سے، تے ہݨ ٹائم تھیندا پئے 4:30 دا، کیونکہ ولاگ کوں مکمل کرݨا ہئی، تاں ہیں وجہ سانگوں اساں ولا ویڈیو شروع کرݨے پئے ہیں۔ اکھیں دے وچ کجل پا گھدے سے تے اے وی پا گھدے سے۔ تے اساں ہݨ ڄلدے پیوں کبوتریں دی بِد ݙیکھݨ۔ کبوتریں دی بِد وی ݙیکھسوں، نال تہاکوں وی ݙکھیسوں۔ ویڈیو دے نال جڑے رہ ونڄو۔ ویڈیو اچھی لڳے تاں اپݨے دوستیں کنے شیئر وی لازمی کریسو۔ تے چینل کوں جئیں جئیں سبسکرائب نہیں کیتا، او ساݙے یوٹیوب چینل کوں لازمی سبسکرائب کر گھنے۔ اور لائک کرݨ بالکل نہ بھلن۔ لائک کرݨ نال کیا تھیندے یار مٹھو، لائک کرن چاہے ڳالھ ہے۔ لائک نال یار فائدہ ملدا نا یار۔ تے او نہیں کریندے نا یار، توں ریکویسٹ کر یار میرا سوہݨا بھرا۔ میں تے یار آہدا، میں آہدا یہ وسیب دا ماݨ یار، تساں ݙٹھا کرو یار، کتنی دفعہ تہاݙے توں بھیڄیندے تے تساں ݙیہدے نہیں وے نا، لائک کرے نا، ہاں یار۔ کرے نا یار، اے تے ݙٹھا کرو نا۔ اساں ہنہیں دی محبتیں واسطے ساݙی محنت تے ݙٹھا کرو تساں، محنت نہیں وے ݙیہدے۔ اساں ہنہیں دی محبتیں واسطے ݙیکھو کیا کجھ کریندے ہیں، کینجھیاں کینجھیاں چنڳیاں ویڈیو بݨیندے ہیں۔ سویلے سویلے اساں کتھاں ڳئے موئے فقیری تے تہاݙے واسطے۔ ہاں، ولا پرسوں والے ݙیہاڑے دیاں ویڈیو اڄاں تک ݙیکھو، اڄاں چلدیاں ودین، اپلوڈ تھیندیاں ودین۔ ہݨ تہاکوں لال جوان کنے والا تہاکوں ݙکھیسوں کبوتریں دی بھڑ کیویں ہے، کیویں نہیں ہے۔ ہاں، کبوتر کیویں بھڑدے پئے۔ 5، 10 منٹ بعد تہاکوں ݙکھیندوں بھلا بھڑ۔ اچھا، اے ایویں ہے کہ حالی جیڑھا نا کبوتریں دی اتنی موسم کائنی، نہ تاں اتھاں 15، 15، 20، 20 کھوکے اتھائیں موجود ہوندن۔ اتھاں ٻہوں وݙی بھڑ لڑدن کبوتر، ٻہوں وݙی بھڑ لڑدن، ایویں نا سئیں؟ پیر لال جوان دا۔ او پیر لال جوان دے نال ہے جیڑھا نا اتھاں کھوکے ہوندن تھگڑ پیر دے، اور مشہور جیڑھی جا ہے پئی سوہݨا تھگڑ پیر دے نال سوہݨا لال جوان دی دربار وی ہے پئی، تے اتھاں نال آسے پاسے کنوں جیڑھا نا کھوکے وی ہن۔ اتھائیں جیڑھا نا رونقاں ہوندین، میلہ ہوندین اکثر گرمیں دے کوں۔ گرمیں کوں 3 وڄے کنوں بعد بعد بھڑ لڳدی ہے، 5، 5:30 وڄے تک ایویں، کیونکہ گرمیں دے ݙینہہ وݙے تھی ویندن نا، ولا 7 وڄے ݙینہہ لہندن، تاں ولا اے شام کوں اے رونق میلہ ہے جیڑھا اے لڳا رہ ویندے۔ تاں ٹھیک ہے، ڳالھ کوں ودھیندے نہیں سے پئے، ویڈیو کوں لمبی نہیں سے کریندے پئے، تہاݙا ٹائم ویسٹ نہیں سے کریندے پئے، تے اساں ہݨ جیڑھا کبوتریں دے بھڑ تے ڄلدے پیوں تے تساں ساݙے نال رہسو، اساں ولا تہاݙے نال ہیں۔ شکریہ۔ فائنلی دوستو، ݙیہدے پیو سو سامݨے ساݙے کبوتریں دا کھوکا کھڑے۔ ایں شے دا ساکوں وی انتظار ہے تے نال تہاکوں وی انتظار ہے۔ تے نال ٹھڈی ٹھڈی ہوا وی گھلی کھڑی ہے۔ مٹھو بھائی، ایویں؟ جی ہاں، ہاں، موسم ٹھڈی ہوا وی گھلی کھڑی ہے، موسم وی ماشاءاللہ زبردست ہے تے کبوتر وی بھڑدے پئن۔ کبوتر دی بھڑ ݙکھے نا کہ ہک کھوکا بالکل سامݨے ہے، سامݨے کیا 2 کلومیٹر دور لاتے، کم سے کم 2 کلومیٹر، ایویں نا سئیں؟ جی ہاں، جی ہاں۔ 2 کلومیٹر کھوکا ہک مزید پرے لاتے۔ کبوتر باز دے نال ملویندوں تہاکوں سئیں۔ کبوتر باز نال تہاݙی ملاقات وی کرویسوں، اوندے کنوں حال ویلا وی پچھسوں بھئی کیویں شوق ہے، کیا ہے، کیا کائنی۔ تے کبوتر حالی اݙردے کھڑن، جیویں لہندے پئن اساں تہاکوں کبوتر ݙکھیندے پیوں۔ اے ݙیکھو اے لہندے پئن، کیویں کیویں ناں وی ہوندن تے او وی یعنی کہ اساں تہاکوں سارا کجھ اتھاں وی ݙسیسوں۔ اچھا سئیں، اچھا سئیں، ݙیہدے پیو اے کبوتر۔ ݙیہدے پیو سو، اے داݨے چڳدے پئن۔ داݨے چڳدے پئن، اے کیونکہ تھکے ترٹے ہوندے نا، اتوں جیویں لہندے ہن تلے۔ ولا اے داݨے ڳولین گے، داݨے کتھاں پئے؟ اے وینس آیا ٻیٹھے۔ اے ݙیہدے پیو، پتہ نہیں کٹی ہے یا کون ہے، کون کائنی۔ نہ وینس دا سب پتہ لڳدے۔ لال ہے، لال۔ نہ لال دا پتہ لڳدے، بس ایہو پتہ ہے، او تھیندی پئی ہے۔ جی، سݨو۔ ݙیہدے پیو، واہ سئیں واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنا کبوتر ہے؟ 250، 300 کبوتر ہے۔ 100 کبوتر ہے۔ ہیں؟ کتنا کبوتر ہے بھائی؟ 200 کبوتر ہے، 200۔ 200 ہے؟ ہاں۔ چلو ماشاءاللہ۔ اچھا سئیں، ݙیہدے پیو سو پورا 200 کبوتراں دا ہے ایہو جیڑھا ودے۔ اچھا، تساں ہݨ ڳݨ وی سڳدے وے، لیکن لہندے پئن، ڳݨ گھنے وے۔ ہک انہاں دا آیا پیا کیا؟ اچھا، اچھا۔ میں کم سے انہاں دا آیا پیا۔ اوندی وچ ہی ہے۔ ہاں، ہاں۔ ہے جی، اے کبوتر پکے کریندے کرو، کیا کریندے پیو؟ پکے کریندے کرو، پکے، پکے۔ باہر او کی مطلب، کیویں پکے تھیندے پئے ہن یار، ساکوں ݙسا تے سہی۔ اساں سویرے دے پریشان ہوں۔ پکے ہی سب کریندے کرو، کہیں نال لڑاوݨا، بھڑاوݨا۔ کل لڑاوݨے۔ کل لڑاوݨے۔ کل ساکوں ݙساؤ، بھڑ ہووے، تے جو پیسہ لڳا پیا ہووے، اساں ولا خصوصی ویڈیو بݨاوݨ اوسوں۔ موئے فقیر سئیں۔ موئے فقیر؟ جی ہاں، موئے فقیر۔ موئے فقیر۔ اے اڄ دی ساری ہکی ویڈیو موئے فقیر دی چلدی پئی۔ اے کبوتر باز ہے پیا۔ ݙیہدے پیو سو۔ اے کھوکا جیڑھا ہیندا ہے، او سارے علاقے دا بندہ ہے جیڑھا کہ او نال آیا ہویا ہے۔ تاں ہیں حوالے نال اساں تہاکوں مزید کبوتر ݙکھیندے پیوں۔ اے کبوتر ݙیہدے پیو، اتوں آئے ودن۔ اتوں آ ڳئے تاں بس ہݨ لہوݨ آلے۔ کیونکہ اے حالی کبوتریں کوں پکا کریندے کھڑن۔ جیویں پکا تھی ویسن ولا۔ اے ہݨ لہندے پئے نی۔ مار وے، مارس، مارس۔ ہولے مارس، پر بڑا ٹٹ پوسس۔ یار ہولے نہیں سی مارے، مطلب پر ولا ݙنگا تھی پویس۔ ماشاءاللہ، ٻہوں وݙا کھوکھا ہے، لمبا۔ مکھیا کیڑھا یار، جڑی؟ کل دا ولا کیا پروگرام ہے؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے اساں ہݨ جیڑھا فائنلی گھر ڄلدے پیوں، مٹھو بھائی موٹر سائیکل چلا۔ تاں ٹھیک ہے، میں موٹر سائیکل چلیندا پیاں۔ مٹھو بھائی ٻہندا پئے تے ڄلدی وے۔ کول تاں گھر ویندے پیو وا۔ ہاں بس۔ تیکوں چا تے ڄلسوں، لاؤ ٻہو۔ کیویں سئیں؟ کئی مزہ کائنی یار، پیدل دا۔ کل مزہ چا بݨسی۔ کل موئے فقیر موج۔ بھائی، بھائی، کل ݙیکھو۔ کل موئے فقیر ݙکھیسوں سئیں تہاکوں۔ کل ولا اگر تھئی تاں ولا کل تھی سی لازمی۔ ݙکھیسوں۔ ست کھوکھے ہن۔ اگر نہ تھئی تاں ولا وی تہاکوں کائنا ݙکھیسوں۔ متاں تہاکوں آسرا رہ ونڄے کہ اساں ݙکھیسوں، اساں تہاکوں کائنا ݙکھیسوں۔ کیونکہ موئے فقیر، موئے فقیر ہے؟ ہاں، موئے فقیر۔ چلو ٹھیک ہے، انشاءاللہ ولا تہاکوں موئے فقیر ہے جیڑھی نا، اے اٹھیں دا دنگل وی ݙکھیسوں جی تے نال اے وی آہدے نہ پئے ہن، میں کوڑ مذاق کریندے پئے ہن۔ ہاں، اے جنگل وی ہے۔ ٹھیک ہے دوستو، ملسوں ول نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اپݨا بہت زیادہ خیال رکھیسو، نیک دعاواں دے وچ ساکوں ہے جیڑھا یاد رکھیسو۔ اللہ حافظ۔